السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ راجدھانی دی کہاݨی۔ ڳئے ودے ہاسے ٻاہر تے ہݨ واپس آئے ہیں ول۔ حال احوال ݙیوں تہاکوں۔ ملک دے وچ سردی کائنی، اتھاں سردی ہے۔ اسلام آباد دے وچ اڄ سرکاری چھٹی ہے کرسمس دی تے قائد اعظم ڈے the, تے سبھائیں سرکاری چھٹی ہے۔ یو اے ای دے صدر آندے پئن اسلام آباد دے سرکاری دورے دے اتے۔ ایں سرکاری دورے دے پیش نظر چھٹی دا اعلان کر ݙتا ڳئے۔ تیاریاں شیاریاں تھیندیاں پئن، روڈاں دی صفائی ستھرائی تے نال مختلف روڈاں دے اتے لائننگ دا کم وی تھیندا پئے۔ فیض آباد تے ہک ٻہوں وݙا جھنڈا وی زمین تے بھوئیں تے چھاپیا پئے یو اے ای دا۔ تے خبر اے ہے کہ خصوصی پروٹوکول ݙتا ویسی، خصوصی مہمان۔ ایویں شہر دو رخ کروں تاں ݙسوں، ݙکھاؤں کیا صورتحال ہے۔ لڳدا ایویں ہے کہ مختلف جہیں تے ٹریفک دا دباؤ ہوسی، نظر آوݨ شروع تھی چکے۔ اے روڈ جیڑھا ہے بلاک ایں تھیا کھڑے، رش ہے۔ خصوصی کوئی کنوے وغیرہ لنگھݨے ہوسن، اوندی وجہ توں انہاں نے راہ رستے کیتے ہوسن بلاک۔ تے اے پارک روڈ تے صورتحال تہاݙے سامݨے ہے۔ لڳدا ہے کہ کوئی روٹ ہے جیندی وجہ توں انہاں نے ٹریفک بند کیتا ہوئے۔ بالکل سئیں، اے رستے بند ہن۔ کہیں روٹ دے پیش نظر انہاں نے سارا کم کیتے۔ روٹ دی وجہ توں رستہ بند ہے۔ پروٹوکول ہوسی کہیں دا۔ ویسے وی اڄ کرسمس دے حوالے نال شہر دے وچ سیکورٹی وی سخت ہے۔ بہرحال، اے خیر خبراں ہن۔ پاکستان دے وچ کرسمس ایں دفعہ جوش و خروش نال منیندا پئے۔ جاہ جاہ تے لاہور کوں وی سجایا ہوئے نے، پنڈی، اسلام آباد وی۔ فیلڈ مارشل عاصم منیر صاحب وی کرائسٹ چرچ راولپنڈی وچ پہنچن، کرسمس دی تقریبات وچ شریک تھئن۔ مسیحی برادری کوں مبارکباد ݙتی ہے تے نال نال انہاں اے آکھیے جو امن، ہم آہنگی تے خوشحالی کیتے ساکوں ہک مٹھ تھیوݨا پوسی۔ فیلڈ مارشل بابائے قوم قائد اعظم محمد علی جناح کوں وی انہاں دے یوم پیدائش تے خراج عقیدت پیش کیتے۔ بین المذاہب ہم آہنگی تے قومی اتحاد تے زور وی ݙتے انہاں۔ اے جناب خبراں ہن۔ شہر دے رستے۔ اسلام آباد اچ کل 26 دسمبر دی چھٹی دا نوٹیفکیشن تاں جاری تھئے، مقامی طور تے چھٹی ہوسی، کابینہ ڈویژن نوٹیفکیشن جاری کیتے تے نال اے آکھیے جو اسلام آباد دے تمام وفاقی دفاتر بند رہسن۔ حکومت پہلا وضاحتی نوٹیفکیشن منسوخ کر کے نواں نوٹیفکیشن جاری کر ݙتے۔ اے وی آکھیا ڳئے جو ہسپتال، بینک تے ضروری خدمات دے دفاتر، ایم سی آئی تے سی ڈی اے دے دفاتر کھلے رہسن۔ ضلعی انتظامیہ، پولیس، آئیسکو تے سوئی ناردرن گیس دے دفاتر وی کھلے رہسن۔ اے جناب خبر آئی ہے اسلام آباد دی چھٹی دے حوالے نال۔ باقی حال حویلہ خیر خبراں تہاݙے سامݨے ہن۔ روڈ رستے بلاک ہن۔ حسب توقع، حسب معمول اسلام آباد دے وچ کوئی وی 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 آئی پی موومنٹ ہووے تاں اتھاں اے صورتحال اکثر اوقات پیش آندی رہ ویندی ہے۔ ایں ڳالھوں اسلام آباد دے شہری جیڑھے ہن، گھروں وادھوں وقت گھن کے ٹرن تے صبر وی نال گھن کے آون۔ اے ہے سئیں راجدھانی دی کہانی۔ باقی حال حویلہ خیر خبراں تہاکوں ݙیسوں روز دی روز۔ میکوں ݙیسو اجازتاں، سوہݨے دے حوالے۔